K T V world of news يعني خبرن جي دنيا. السلام عليڪم ناظرين مان آهيان سڌير احمد کٽراڻي اوهان ڏسي رهيا آهيو ڪي ٽي وي ويب نيوز پيش آهي هن وقت جي اهم خبر. وقتي governor ۽ speaker Sindh assembly Agha Siraj Khan Durrani union council Nim Sharif جي مختلف ڳوٺن جن ۾ ڳوٺ علي مراد سيلرو، ڳوٺ سهراب خان جکراڻي، ڳوٺ محمد بخش جمالي، ڳوٺ محمد ملوڪ سيلرو جي ٻوڏ متاثر ڳوٺاڻن ۾ راشن تقسيم ڪيو. ان موقعي تي ساڻس گڏ آغا شجاع الدين خان دراني، آغا شهباز خان دراني، مير ارسلان خان سيلرو ۽ ڪراچيء جي فلاحي ادارن سان سندس دوست گڏ هئا. ان موقعي تي آغا سراج خان درانيء چيو ته تعلقي ڳڙهي ياسين جي هر ڳوٺ جي واهر ڪئي ويندي ۽ هر هنڌ پهچي راشن تقسيم ڪيو ويندو. خبرن جي دنيا.